ڪرمپور شهر جي دولت شاهه محلي ۾ نامعلوم هٿياربند ڊاڪٽر امام بخش جي گهر جي ديوار ٽپي گهر جو دروازو ٽوڙي 2016 سي ڊي موٽر سائيڪل ڪاهي فائرنگ ڪندا فرار ٿي ويا. جي ناظرين اوهان سان ڪرمپور مان خبر جي آگاهي شيئر ڪيون پيا ڪرمپور جي دولت شاهه محلي ۾ نامعلوم هٿياربند ڊاڪٽر امام بخش شيخ جي گهر جي ديوار ٽپي در جا تالا ٽوڙي 2016 موٽر سائيڪل سي ڊي ڪاهي فرار ٿي ويا. واقعي جو پوليس کي اطلاع، پوليس واقعي واري هنڌ پهچي اين سي داخل ڪري جاچ شروع ڪري ڏني آهي. ٻئي طرف شيخ برادري پاران واقعي خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.